ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار، قانداق ئەھۋالىڭلار، سالامەت تۇردۇڭلارمۇ؟ ئاللا ھەممىڭلارنى سالامەت قىلسۇن. بۈگۈن 2-ئاينىڭ 22-كۈنى پەيشەنبە. شەرقىي تۈركىستان دەرنىكىمىز يەنە داۋاملىق قەھرىمانماراشتا بۇ يەردىكى ياردەم خىزمەتلىرىمىزنى داۋام قىلىۋاتىمىز، ئەلھەمدۇلىللا. بۈگۈن كۆرگىنىڭلاردەك قېرىنداشلىرىمىزنى پولودىن باشقا تاماقلىرىمىزنىڭمۇ تەمىنى بىر تېتىپ باقسۇن دېگەن مەقسەتتە ئۇيغۇرچە قورداق قىلىۋاتىمىز. قېرىنداشلار، بىلگىنىڭلاردەك بۈگۈن يەر تەۋرەش ئاپىتى يۈز بەرگىلى 15-16 كۈن بولۇپ قالدى. بۇ يەردىكى قۇتقۇزۇش پائالىيەتلىرى ئاساسەن ئاخىرلىشىپ قالدى. لېكىن بۇ يەردىكى خەلقنىڭ يېمەك-ئىچمەككە بولغان ئېھتىياجى يەنە ناھايىتى زور. بۇ يەر تەۋرەش ئاپىتىدە نۇرغۇن كىشىلەر ئۆيلىرىدىن ئايرىلىپ، ئۆيلىرى ئۆرۈلۈپ كەتتى، بىلگىنىڭلاردەك. يەنە نۇرغۇن كىشىلەرنىڭ ئۆيلىرى ئۆرۈلمىگەن بولسىمۇ، لېكىن ھازىر مانا كۆرگىنىڭلاردەك بىز نەچچە كۈندىن يانقى خىزمەت قىلىۋاتقان بۇ رايون قەھرىمانماراشقا نىسبەتەن ئەڭ ساق، يەنى بۇ قېتىمقى يەر تەۋرەشنىڭ زىيىنىغا ئەڭ ئاز ئۇچرىغان رايوننىڭ بىرسى بولسىمۇ، لېكىن كۆرگىنىڭلاردەك تاملار، بىنالارنىڭ تاملىرى ساق كۆرۈنگەندەك تۇرغان بىلەن تاملىرى مۇشتا يېرىق ھالەتتە، خەتەرلىك بولۇپ قېلىقلىق. ئۇنىڭ ئۈستىگە داۋاملىق ئەگەشمە يەر تەۋرەشلەر بولۇۋاتىدۇ. بۇ بىنالارغا ئاساسەن ئائىلىلەر كېلەلمەيۋاتىدۇ. ئۇ سەۋەبتىن، يەنى يەنىلا سىرتىدا، چېدىرلىدا تۇرۇۋاتىدۇ. ئۇ يەردىكى يېمەك-ئىچمەك قىلىش ئىمكانىيىتى يوق. ئۇ سەۋەبتىن يېمەك-ئىچمەككە بولغان ئېھتىياج ناھايىتى زور. بىزمۇ بۇنىڭغا قارىتا داۋاملىق بۇ يەردىكى ياردەم خىزمەتلىرىمىزنى داۋاملاشتۇرۇۋاتىمىز. ئاللا ئىشلىرىمىزگە خەير ئاتا قىلسۇن. ھەممىڭلارنىڭ دۇئادا ئەسلەپ قويۇشۇڭلارنى سورايمىز. ئاللا ھەممىڭلارنى سالامەت قىلسۇن. ئاللاغا ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.